هيڏانهن ٻڌو ٿا؟ ڇڏيو نه هي موبائل، هيڏانهن ٻڌو ٿا؟ اڙي ٻوڙو ٿوري آهيان، ٻڌو ٿا ٻڌو ٿا ٻڌو ٿا ٻڌو ٿا، ٻڌاء. هيڏانهن ڏسو، ڏياري هئي اها به پوري ٿي وئي. ايميزون تي هيڏو وڏو شاپنگ فيسٽيول هيو، اهو به پورو ٿي ويو. ان کان پوء سنڌي سدائين شاهوڪار ۾ ديپڪ جي هيڏا سٺا سٺا ٽرڪس ٻڌايا شاپنگ ڪرڻ جا، شاپنگ فيسٽيول جو فائدو کڻڻ جو، اهو به مزو توهان نه ورتو، ان جو ڪوئي فائدو توهان نه کنيو. اري پر ٿيو ڇا اهو ته ٻڌاء، ايڏيون ڳالهيون ٻڌائين ٿي پئي ته. پاسي وارا آهن نه، ها، انهن جي گهر ۾ 50 انچ واري وڏي ٽي وي اچي وئي ۽ توهان اڃا تائين گهر جي لاء نه ورتي آ. اري ڇري تون ٻڌاء مون کي هاڻي مون کي ٽي وي ڏسڻ جي فرصت آهي؟ ڇا مطلب؟ ته مان سڄو ڏينهن ويهي ڪري تنهنجو پيارو پيارو اهو مکڙو ڏسان، ها تهڙي سهڻي شڪل اٿئي تنهنجي ته مان اها ڏسان ڪي نه ويهي ڪري مان اها ڪني ٽي وي ڏسان جنهن ۾ ڪن ڦت ٿا ڏيکارين الائي ڇا، ها مان ته ڏسندم ويهي ڪري تنهنجو پيارو پيارو چهرو. توهان به نه ائين ئي چوندا آهيو. هلو ٺيڪ آ ڇڏوس ان ڳالهين کي. توهان جي لاء مان مست گرما گرم پڪوڙا ٿي ٺاهي اچانو، مرچائي به ۽ گڏ چانهه به ٿي کڻي اچانو، ٺيڪ آ؟ توهان آرام ڪيو. چري ڪٿان جي ڏٺو ڪيئن بچايا آهن پئسا.